بیکار گناہوں تیݙے۔ سبحان اللہ۔ تیں دامن باجھوں سوہݨا، ہݨ ݙس بھلا ونڄوں کیݙے۔ بخشش دی کوئی لوڑ نہیں، گدھی نال ڄلیں ڄلیں جیݙے۔ ہک دل کوئی آن پچھے، توں آپ آکھیں ہن ویݙے۔ سبحان اللہ۔ یا رسول اللہ، جے سڑدے کوئی لکھ وار سڑے، اساں کیوں نہ عربی پاک چموں۔ دو جڳ دا بݨ سلطان آیا، نعلین چموں پوشاک۔ سبحان اللہ۔ رب تاج نبوت دان کیتا، جبریل دی ہر ہر ݙاک چموں۔ دلچسپ نصیب خدا جوڑے، ڄل عرب شریف دی خاک۔ درود شریف آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے۔ خواجہ صاحب دی کافی اے عشق دے وچ پہلے آکھ ڳئے، بہت بڑی ہستی ہن۔ اے نہیں غیر ملک دے وچ انہاں دے لائبریریاں اور دیوان فرید پڑھیندے پئے۔ سمجھو تسی، ساݙی سرائیکی دے وچ آکھ ڳئے۔ توں بن مہیں دا چاک وے دلڑی غماں والی جھوک ہے۔ توں بن مہیں سبحان اللہ۔ دا چاک وے دلڑی غماں والی جھوک ہے۔ تیں بن مہیں۔ سبحان اللہ۔ جوں جوں خوشی سرسبز تھئی، سر سر ݙکھاں توں سوک ہئی۔ جوں جوں خوشی سرسبز تھئی، سر سر ݙکھاں توں سوک ہئی۔ ڳئی ریت پت ݙت کتھ ٻہوں، اصلوں نہ ٹکساں اتھ ٻہوں۔ ساڑے نہ ساہساں نت ٻہوں، ایہا ڳالھ روک دی روک ہے۔ تیں بن مہیں دا چاک وے دلڑی غماں والی جھوک ہے۔ سبحان اللہ۔ بن مہیں۔ رل مل تتی کوں تیں دیاں، رکھ ویر ویݨی آلیں دیاں۔ رل مل تتی کوں تیں دیاں، رکھ ویر ویݨی آلیں دیاں۔ ہکڑیاں الانبھے ݙیندیاں، ہکڑیاں دی ٹوک تاں نوک ہے۔ تیں بن مہیں دا چاک وے دلڑی غماں والی جھوک ہے۔ تیں بن مہیں۔ عاشق لوگ، موت منگݨ گناہ ہے، لیکن حضور علیہ الصلوٰۃ والسلام دے وصال دے بعد عاشق موت ہی منگی۔ رو رو اکھیں وچ پیا چراں، شالا کل دی مردی اڄ مراں۔ رو رو اکھیں وچ پیا چراں، شالا کل دی مردی اڄ مراں۔ جا بھوئیں وڑاں، جا ٻݙ مراں، تروڑی ویندا یار سنجوک ہے۔ تیں بن مہی دا چاک وے دلڑی غماں والی جھوک ہے۔ تیں بن مہی۔ ݙکھاں سول ہار ہنڈھیپڑے، اے سر تے سخت رنڈیپڑے۔ ݙکھاں سول ہار ہنڈھیپڑے، اے سر تے سخت رنڈیپڑے۔ بدبخت ضعیف ٻڈھیپڑے، کیا ملیا تھوک تے تھوک ہے۔ آخری مصرع، درود شریف آقا دو جہان ذات پاک تے۔ قسمت فریدا تھئی پٹھی، ڳیا رول سانول ݙے مٹھی۔ قسمت فریدا تھئی پٹھی، ڳیا رول سانول ݙے مٹھی۔ چٹڑے پدھر تے میں لٹی، سبحان اللہ۔ پیا خوش وسے سارا لوک ہے۔ سبحان اللہ۔ تیں بن مہیں دا چاک وے دلڑی غماں ول جھوک ہے۔ سبحان اللہ۔ دعا منگو سارے۔ بالکل سر، سارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مولا ساݙا عبدالرشید خان چانڈیہ صاحب نے اڄ جشن فرید دا